ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق جناب سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا۔ پاک بی بی the عزت تے سارے صلوات پڑھ گھنو۔ رحمان رحیم اللہ، 14 دی عزت دا واسطہ ای، جتنے عزادار جتنے قدماں توں ٹر کے آئے ٻیٹھن، جیڑھے ذکر اچ آئے تے اتھوں ٹر ڳئے یا جیڑھے ذکر اچ شامل تھیسن، انہاں ساراں دی اے اڄ آلی عبادت بارگاہ اچ قبول فرما۔ میں نہیں ڄاݨدا، تیری ذات بہتر ڄاݨدی اے۔ سارے عزادار آئے سخی حسین دے گھر ٻیٹھن، جیڑھا جیڑھی نیک آس گھن کے آئے پوری فرما۔ بیمار مومنین کوں صحت نصیب فرما، مقروضین دے قرض ادا فرما، پریشان حال مومنین دیاں پریشانیاں دا خاتمہ فرما۔ اوکھا دور ہے، مشکل دیاں زمانہ ہے، مہنگائی دا دور ہے، مالک غریب مومنین دی خزانہ وحدانیت اچوں غیب توں مدد فرما۔ مالک جتنے ٻیٹھن حقیر سمیت دل اچ حسرت ہے، بادشاہ حسین علیہ السلام دی زواری نصیب فرما۔ کوشش کرائے اپݨے اتے واجب سمجھ کے آمین آکھائے۔ مالک ساݙے پردے آلے امام دا ظہور فرما۔ ساݙا کردار ایسا بݨا، 12واں نوکراں دے وچ قبول تے منظور فرما گھنے۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہ قائم آل محمد۔ پہلے عزادار توں آخری عزادار تک جیڑھے بندے کوں بادشاہ حسین نال جتنی وݙی غرض گھن کے آئے، او اتنی وݙی صلوات پڑھے۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہاوے، تھک ویݨا تقاضۂ بشریت ہے۔ شاید ہر بندے میری ڳل سمجھی نہیں، میں ہک دفعہ ولا گزارش کر ݙینداں۔ بندہ بادشاہ حسین دے دربار اچ پنݨ دی خاطر آندا ہے، لجپال حسین دے دربار اچ اپݨی حاضری لواوݨ دی خاطر آندا ہے۔ تے میں گزارش کیتی ہے بھئی جیڑھے بندے کوں جتنی جتنی غرض ہے آل محمد نال، اتنی سوہݨی تے اچی صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ سوہݨا کر کے سجا کے خالق دا ناں گھنو، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، بندے تاں ڈھیر سارے ٻیٹھے ہو، کائنات دے رسول دا نام ہے، کوشش کرو سارے گھنو، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ یا علی مولا مشکل کشا علی علیہ الصلوٰۃ والسلام، بادشاہ دا، لجپال دا، پیشوا دا نام اتنی بلند آواز نال تاں گھنو نا، دور تک نہیں تاں کم از کم اس قریب دی آبادی کوں تاں پتہ لڳے جو لجپال دا ذکر ہوندا پیا ہے۔ سڄا ہتھ بلند تے نام حیدر دی گونج آوے، حیدری۔ مولا مشکل کشا علی علیہ الصلوٰۃ والسلام، حسینیت۔ ورد بݨا کے، ورد بݨا کے، سوہݨا کر کے سجا کے، حسینیت۔ زندہ باد۔ توڑ تک نگاہ ہے، کافی ٻیٹھے ہو، کئی کئی بندے سکون کریندے پئن، نندر کریندے پئن۔ تے بادشاہ حسین علیہ السلام دا جو گھر ہے، تے لجپال دے گھر اچ بندہ سکون کر سڳدا ہے۔ جنت اچ سکون لبھݨا ہے نا، جنت اچ سکون ہووݨا، تے اے جنت توں ودھ ہے۔ تے اتھاں سکون کریندے بندے کوں بندہ ڈسٹرب کرے، بھئی توں کنتے ٻیٹھے تے کیویں ٻیٹھے، جتھاں ٻیٹھے ٹھیک ٻیٹھے۔ میں ݙو دفعہ آکھیا حسینیت، ہک ݙو عزادار تے نگاہ رہی ہے، بس او کہیں خیال اچ ٻیٹھے ہوسن۔ اے ڳالھ یاد رکھو، میں اتھاں کھڑو کے سارا ݙینہہ آہدا رہواں نا حسینیت، تے بندے چپ کر کے ٻیٹھے رہون، عباس دے علماں دی قسم ہے، حسینیت تے کوئی فرق نہیں۔ میں ہک دفعہ آکھاں حسینیت تے تساں اتنا اچا زندہ باد آکھو جو نوتک تک دی آبادی کٹھی تھی ونڄے، بھئی تاں تھی کیا ڳیا ہے۔ حسینیت ودھ کوئی نہیں ونڄݨا۔ اے قبر حضرت امام حسین علیہ السلام ہے، تے عزاداراں دے مجمع دے وچ کھڑاں۔ اے تیݙا میݙا کمال نہیں۔ حسینیت زندہ باد راہوݨی ہے۔ حسینیت کݙݨ توں زندہ باد ہا، کے تک زندہ باد راہسی۔ جیڑھے بندے دی توجہ نوکر والے پاسے ہے، او ضرور دعا کر چھوڑیسی۔ 10 محرم 61 ہجری، 14 صدیاں پہلے لجپال حسین علیہ السلام وادی کربلا تے اے جیہاں سجدہ ݙتا ہے، اے جیہاں سجدہ ݙتا ہے، اوں اپݨا مسکن چھوڑے، حسین دی کربلا پہنچے۔ کول آ کے پیا آہدے، شبیر میکوں ڈھیر سارے سجدے تھئین، تھیندے پئین، قیامت تک تھیندے راہسن جو میں لائق سجدہ ہاں۔ اے جیہاں سجدہ نہ میکوں پچھاں تھیا ہے، نہ ول تھیوݨا ہے۔ جے جیہاں سجدہ تے بتول دے ٻچڑے 71 لاش دے درمیان کیتا ہے، تے سجدہ کر کے سبحان ربی الاعلیٰ دی تسبیح پڑھ کے اگر زمانے کوں ݙسایا ہے جو کوئی خالق ہے جیکوں میں اکبر دا بابا پیا جھکداں، تاں کیا یاد کریسیں؟ بتول دا ٻچڑا 10 محرم 61 ہجری ظہرین دے ویلے ایں نگری دے وچ تیݙے نال عادل ہو کے وعدہ پیا کرینداں، قیامت دے ݙینہہ تک جیڑھے جیڑھے مقام تے میݙی توحید باقی ہوسی، اتھائیں حسینیت زندہ باد نظر آسی۔ تو لہذا جݙݨ بھی بادشاہ لجپال دے ذکر دا اے نعرہ لڳے، ہݨ تاں ویسے بھی وقت دی ضرورت ہے، تہاݙے دشمن ڈھیر ہن، تاں سوہݨا کر کے سجا کے اچا کر کے ٻولے کرو، حسینیت۔ ورد بݨا کے، ورد بݨا کے، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، آل محمد دے دشمناں تے لعنت۔ سیݨ بتول دی عزت تے ہکا پڑھو، سارے پڑھو، جتنی محبت رکھدے ہو اتنی اچی صلوات پڑھو۔ کوئی طول تقریر نہیں، کوئی خطبہ فضائل نہیں۔ میرے توں بعد، میرے توں کروڑاں ہا درجے بہتر پڑھݨ والے حضرت امام حسین علیہ السلام دے مداح تشریف فرما ہن۔ میرے بزرگ ٻیٹھن، میرے بھرا ٻیٹھن، انہاں کول وی دعا گھنݨا چاہناں، تہاݙے کول وی دعا گھنݨا چاہناں۔ ذاکر آل محمد، بزرگ محترم جناب غلام شبیر لاکھا مرحوم صاحب سمیت جتنے حضرت امام حسین علیہ السلام دے ذاکر دنیا توں ٹر ڳئے، مالک ساراں دے درجات بلند فرماوے۔ تساں جتنے آئے ٻیٹھے ہو، تہاݙے ساراں دے مرحومین دے مالک ذکر دا صدقہ درجات بلند فرماوے۔ تمام مرحومین دی بلندی درجات دی خاطر ہک سوہݨی جئی صلوات دی تلاوت فرماؤ چا۔ ارادہ میرا کجھ ہا، بھائیاں نے حکم کیتے، انہاں دے حکم دی تعمیل اچ فقط ہک دا ہک جملہ مصائب دا۔ اپݨے بزرگاں کولوں دعا گھنداں۔ لجپال حسین دے گھر ٻیٹھے ہو، تھوڑے ٹائم دی ہݨ مجلس باقی رہ ڳئی ہے۔ کوشش کیتی کر حضرت امام حسین علیہ السلام دے ذکر اچ جتنا لحظہ ٻیٹھا کر، حاضر ہو کے ٻیٹھا کر۔ اے بے وارثاں دا ذکر نہیں، ایندے وارث اڄ وی موجود ہن۔ کوئی پتہ نہیں کیندے پاسے نال جناب سجاد رت ٻیٹھے روندے ہن۔ اے بے غوری، اے بے نیازی، تھک ویݨے، تقاضۂ بشریت ہے، بندہ تھک ویندے تاں بندہ ساہی کڈھ گھندے، مگر لجپالاں دے ذکر اچ بے غوری۔ میں جناب دے معیار دا ذاکر نہ ہوساں، کیونکہ سچاں دا دربار ہے، ڳالھ سچی کرݨی چاہیدی ہے۔ مگر میں جنہاں دا ذکر کریندا پیاں، جنہاں دی غربت میں سݨواوݨا چاہنداں، او ایݙے وݙے کریم ہن، انبیاء اڄ وی انہاں دے دروازے دے سوالی ہن۔ اے ٻدھے ہوئے ہتھ کھول کے ٻہہ، اے جھولی پھیلا کے ٻہہ، جیڑھی زندگی چ پوری نوی تھئی، او لجپال دے ذکر چ منگ، تیݙی دعا ڄاݨے، میݙی پردے آلی سیݨ ڄاݨے۔ دعاواں دی قبولیت دی۔ کوفے دیاں وسدیاں مستورات ہن، جنہاں علی دیاں دھیاں کول قرآن وی پڑھے تے دین دی تبلیغ وی حاصل کیتی ہے۔ انہاں دے وچ کجھ او ہن جنہاں دے نال میݙی سیݨ دی محبت ودھ ڳئی ہئی۔ اے چند منٹاں دی تمہید ہے، جݙاں ہر بندے کوں سمجھ آ ڳئی تاں انشاءاللہ عبادت ہو ویسی۔ تے کجھ او ہن جنہاں دا عالیہ سیݨ دے نال پیار ودھ ڳیا ہا۔ انہاں 2500 مستورات دے وچ میݙی سیݨ دی ہک کنیز ہے، جیندا نام تاریخ نے محفوظ رکھیا ہے، ثعلبیہ۔ کیا نام ہے؟ ثعلبیہ۔ سردار مومن خان دی ٻہوں ڈھیر ساری محبت ہے میݙی مخدومہ سیݨ دے نال۔ باقی شاگردان جݙݨ آوین ہا، میݙی سیݨ انہاں کوں سبق پڑھاوے ہا، او اپݨے گھراں دو ول ونڄن ہا۔ جݙاں بھائی جان کوں میݙی معظمہ سیݨ آکھیا، ثعلبیہ توں بھی اپݨے گھر ٹر ونڄ، تے قدماں تے ہتھ لا کے آہدی، مخدومہ میݙا دل آہدے میں سبق دے بعد تہاݙے گھر جھاڑو ݙیواں۔ برتن دھواواں، دل دی حسرت بس ایہا ہک ہس جو میں علی دیاں دھیاں توں پرے نہ ونڄاں۔ ایندی محبت پروان چڑھی تے پردیس دے وچ 21 ماہ رمضان 41 ہجری نماز صبح دے ویلے نسل برباد تھیوے عبد الرحمن ابن ملجم کمینے دی۔ اے او حرامی ہے جیں پردیس اچ علی دیاں دھیاں کوں عید نہیں کرݨ ݙتی۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے، نوکر ہاں چاچا، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں جیں پردیس اچ میݙی مخدومہ سیݨ کوں بھائی فیاض حسین عید نہیں کرݨ ݙتی۔ بابے دی شہادت دے کجھ ݙیہاڑاں توں بعد میں اپݨے مقصد دی طرف آواں جو میݙے توں کروڑاں درجے پڑھݨ والے بہترین تشریف فرما ہن۔ میرے بزرگ وی ٻیٹھن جناب سردار محمد موسیٰ خان صاحب، انہاں کول وی دعا گھنساں، تہاݙے کول وی دعا گھنساں۔ بابے دی شہادت دے کجھ ݙیہاڑاں دے بعد بھائی تنویر خان میݙی سیݨ بھراواں کوں وکھرا سݙے، وکھرا ٻلہا کے میݙی معظمہ سیݨ پئی آہدی ہے، میݙے حسن حسین، جیڑھے کوفے تے جیڑھے کوفے دے لوگاں میݙے بابے عادل امام علی نال وفا نہیں کیتی، انہاں لوگاں ساݙے نال کیڑھی وفا کرنی ہے؟ جیڑھا بندہ توجہ چ ٻیٹھے، انہاں ساݙے نال کیڑھی وفا کرنی ہے؟ میݙے لائق ویرݨ، میݙا دل آہدے محمل منگاؤ تے وطن تے واپس ول ڄلوں ہا۔ بھیݨ دی صلاح بھراواں پسند آئی ہے۔ مخدومہ بھیݨ دا حکم من کے تھوڑے جیہے وقت دے وچ تیاری کیتی نے۔ محمل منگائے نے، پردے لوائے نے۔ تمام کوفہ اور کوفہ دے لوگاں کوں، مستورات کوں پتہ لڳے جو علی دیاں دھیاں وطن تے ولیاں ویندیاں۔ ایں ثعلبیہ کوں وی خبر لڳی ہے۔ اے وی جلدی دے نال اپݨے گھر ڳئی، اپݨا سامان سفر چایا۔ سامان سفر چا کے انہاں کنیزاں شامل تھی کھڑی جیڑھیاں علی دی دھی دے نال وطن تے ویندیاں پئیاں ہن۔ میݙی سیݨ دی پئی ہے نگاہ۔ فرمایا، ثعلبیہ کن تیار ہیں؟ مخدومہ میں سݨے تساں وطن تے ولے ویندے ہو۔ میݙی سیݨ فرمایا، اے سچ سݨیا میں وطن ولی ویندی ہاں، مگر تساں کیویں تیار ہو؟ بی بی، تہاکوں تاں پتہ ہے، ایں دھرتی تے ٻیا کوئی ڄاݨے نہ ڄاݨے جیڑھی میݙی تہاݙے نال محبت ہے۔ اگر تساں میکوں چھوڑ کے ٹر ڳئے، میں تاں مر ویساں۔ میݙی سیݨ فرمایا، تیݙی اجازت میݙے کول کوئی نہیں۔ جیڑھا بندہ لفظاں دا خریدار ٻیٹھے، تیݙی اجازت میݙے کول کوئی نہیں، تیݙی اجازت ہے اپݨے مرشد حسین دے کول۔ لڳی ونڄ، اگر لجپال حسین اجازت ݙیوی چا، تاں وت تیں ساݙے نال ڄلݨا ہے۔ جے لجپال حسین اجازت نہ ݙیوے تاں مجبور ہاں، وت میں تیکوں نال نہ ݙے سڳدی۔ ٹر پئی۔ اتھے جتھاں لجپال حسین کھڑے ہن، ہک دفعہ ݙیکھسے میݙے پاسے، نگاہواں جھکیاں ہوئین، اکھیں وسدیاں پئین جیویں ساوݨ دے بدل وسدن۔ لجپال حسین دے قدماں آلے پاسے دید اے۔ بادشاہ فرمیندن، ثعلبیہ کیں روایا تے کیوں پئی روندیں؟ لجپال، وطناں تے ولے ویندے ہو تے میݙی مرشد زادی فرمایا، تہاݙی اجازت اپݨے مرشد حسین کول اے۔ لجپال فرمیندن، میں تیݙی محبت ڄاݨداں، انکار میکوں کوئی نہیں، میں تیکوں نال گھدی ونڄاں ہا۔ اے چند ݙیہاڑے ہوئن، تیݙے رشتہ داراں، تیݙے خاندان والے لوگاں نے کٹھیاں ہو کے، رل مل کے، جیڑھے شخص دے نال تیݙی شادی طے پاتی ہے، جیندے نال تیݙا نکاح ہووݨا ہے، او ہے ساݙا دشمن۔ اگر میں تہاکوں نال گھن ونڄاں، تہاݙے رشتے چ مسائل بݨسن تے میں غریب حسین ہاں۔ واہ واہ، نوکر ہاں، نوکر ہاں چاچا، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں تے میں حسین ہاں۔ میں مجبور ہاں، میں تہاکوں نال نہ نے سڳدا۔ اچھا لجپال، تساں جو نال نوے نیندے، مولا ایں دھرتی، ایں کوفے چ ٻیا تاں کوئی نہیں ڄاݨدا سوا تہاݙے، جیڑھی میݙی محبت ہے عالیہ سیݨ دے نال۔ اگر میکوں میݙی سیݨ چھوڑ کے ٹر ڳئی، میں تاں تڑپ تڑپ کے مر ویساں۔ سید آہدے، پریشان نہ تھی، میݙو ݙیکھ، میں صابراں دا سلطان ہاں، توں میݙے نزدیک آ۔ میں پیشانی تے ہتھ رکھساں، تیکوں صبر آ ویسی۔ پہلے عزادار توں آخری عزادار تک جیڑھا بندہ حاضر ٻیٹھے، پہلا لفظ تہاݙیاں سماعتاں تک پہنچیندا پیاں۔ جݙاں لجپال فرمایا، میں پیشانی تے ہتھ رکھساں تے صبر آ ویسی، قدماں آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، مولا میں جتنا ہی صبر کراں، میݙے کول نکھڑدی تاں عالیہ جئی سیݨ پئی ہے۔ ایویں حق بݨدا، نوکر ہاں چاچا، نوکر ہاں بابا۔ نکھڑدی تاں عالیہ جی سیݨ پئی اے۔ بادشاہ فرمیندن، تیݙی محبت، تیݙا پیار میں ڄاݨداں، ثعلبیہ پریشان نہ ہو، اساں تیݙا کوفہ چھوڑی ویندے ہیں، تیݙی محبت دی خاطر تیݙے کوفے اچ ہک دفعہ ولا ول ای آسوں۔ تیݙی محبت دی خاطر ایں کوفے اچ ہک دفعہ ولا ول ای آسوں۔ میں ڳالھ مکمل کراں۔ وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت کوں رووݨ آلے لوگو، ولݨ دا نام آئے، ایکوں صبر ہی آئے۔ ایندے چہرے دے اتے ہلکی جئی مسکراہٹ وی آئی ہے جو میݙے لجپال بس جلدی ول آسن۔ ایکوں ایں ڳالھ دا تاں کوئی نہیں پتہ جو لجپال کݙݨ دا وعدہ پئے کریندن۔ وت قدماں تے ہتھ لا کے آہدی ہے، مولا، ول میکوں ݙسو تاں سہی چا کݙݨ تک ول آسو؟ سید آہدے، اے 41 ہجری ہے، اساں 61 ہجری چ ول آسوں۔ ہݨ ذہن حاضر کر، میں تاں ہک ویݨ سݨاواں۔ ہݨ 41 ہجری ہے، اساں 61 ہجری چ ول آسوں۔ مولا، 20 سالاں بعد؟ پتہ نہیں میں زندہ ہوساں یا مر ویساں۔ سید آہدے، میݙو ݙیکھ، توں ہی جیندی ہوسیں، اساں ہی آ وڑسوں۔ ول پہچاݨے نہ پہچاݨے، او تیݙی مرضی دی ڳل ہے۔ قدیمی لوگ ٻیٹھے ہو، قدیمی آستان ہے۔ جݙاں آکھیا نا، توں بھی جیندی ہوسیں تے اساں بھی ول آسوں۔ آہدی ہے، مولا، جیویں نبھیاں نبھیساں، 20 سال دا عرصہ ہے۔ مولا، ہک سال اچ 12 مہینے ہوندن نا، 12 مہینے اچ کیڑھے مہینے اچ آسوں؟ سید آہدا ہے، سال دا پہلا مہینہ 61 ہجری، محرم دا چن۔ مولا، 61 ہجری، محرم دا چن۔ بادشاہ، ہر چن دے وچ 29 یا 30 ݙیہاڑے ہوندن۔ انہاں 29 یا 30 ݙیہاڑاں چ کیڑھے ݙیہاڑے؟ ایکوں محبت مجبور پئی کریندی ہئی نا۔ میݙا بادشاہ فرمیندے، بے تاب نہ ہو، 11 محرم دا ݙینہہ۔ آہدی ہے، مولا، 61 ہجری، چن محرم دا، ݙینہہ 11 محرم دا۔ مولا، ݙینہہ تاں ڈھیر سارا ہوندے، ݙینہہ دے کیڑھے پہر اچ آسو؟ سید آہدے، دیگر توں بعد راہ ݙیہدی راہویں، کہیں ویلے تیݙے گھر پہنچ ویسوں۔ وت قدماں تے ہتھ لا کے آہدی ہے، مولا، میݙیاں سیݨیں تہاݙے نال ہوسن۔ اوں ویلے لجپال حسین دیاں ہنجوں ڈھہہ پئین۔ رو کے فرمیندن، ثعلبیہ، تیݙیاں سیݨیں میݙے نال ہوسن، تیݙیاں سیݨیں تیݙے گھر آون نہ آون، میں ہک رات تیݙا مہمان ہی تھیساں، توں سنڄاݨے نہ سنڄاݨے، او تیݙی مرضی دی ڳل ہے۔ ہک رات تیݙے گھر تیݙا مہمان وی تھیساں۔ تہاݙی حیاتیاں، تہاݙے پتراں دی حیاتیاں۔ وطناں تے ول ڳئی میݙی سیݨ۔ 53 ہجری چ ایندا عقد ہو ڳیا۔ کیندے نال؟ خویلد قبیلے دا شخص ہے جیندا نام خولی، لعنت ہوویس بے شمار تے۔ شادی دے کجھ ݙیہاڑاں دے بعد اے اپݨی زوجہ یعنی ثعلبیہ کوں آہدا ہے، جو کجھ منگݨا چاہویں، میں فرد ہاں، میں سوکھا، میں تیکوں ݙے سڳداں۔ آہدی ہے، توں میرا حاکم ہے، میں تیݙی محکومہ ہاں۔ تیݙے کول کجھ نہ منگدی، مگر ہک ݙینہہ آسی، میں ہک چھوٹی جیݙی ڳالھ تیݙے کول منویساں، میݙی ڳالھ من گھنیں، تیݙی ڳالھ منݨ نال میݙے ماݨ ودھ ویسن۔ پتہ نہیں کتنے بندے جیڑھے سفر کریندے پئن۔ تیݙی ڳالھ منݨ نال میݙے ماݨ ودھ ویسن۔ بس جݙݨ 61 ہجری تے محرم دا چن چڑھ پووے نا، 61 ہجری محرم دا چن، میکوں ݙساویں وت جو منگݨا ہوسی میں منگ گھنساں۔ وقت گزردا رہیا، وقت گزردا رہیا۔ ایں توں زیادہ میں مختصر نہ کر سڳدا جو جلسے دی مجلس ہے، بس اتنا آہداں، جیڑھی جھاڑو ݙیندی ہئی، برتن دھوندی ہئی، او وس پئی، جیندیاں شاہیاں ہن، او اجڑ ڳئی۔ 2 محرم سید کربلا پہنچن۔ انوں 61 ہجری محرم دا چن، ایں آ کے ݙسایا۔ آہدے نت جو آہدیاں میں 61 ہجری تے محرم دا چن، اے محرم دا چن ہے تے 61 ہجری دا سن ہے۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی ہے، میں تیکوں اڄ تک نہیں ݙسایا، تیݙے کول لکائی رہی ہاں۔ میں ہاں مدینے آلے سیداں دی نوکرانی۔ علی دیاں دھیاں میکوں قرآن پڑھایا ہے۔ میں دین دی تبلیغ چاچا علی دیاں دھیاں کول حاصل کیتی ہے۔ میݙے نال ٹردے ویلے میݙیاں سیݨیں تے میݙا مولا حسین وعدہ کر ڳئے ہن جو اساں 11 محرم تیݙے گھر آسوں۔ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، بس تیکوں ایہو کجھ آہدی ہاں، 11 محرم آلی گھر توں ٻاہر نہ ونڄیں۔ جݙاں میݙا لجپال حسین میݙے گھر آوے، میݙے لجپال حسین دا استقبال کریں، میݙے ماݨ ودھ ویسن۔ مرد مرداں دا استقبال کریندے، سوہݨے لڳدن۔ آہدے وعدہ رہ ڳیا، تیرے حسین مولا دا استقبال کریساں۔ آہدی ہے بس خیال رکھیں، 11 محرم دے ݙینہہ تے ونڄݨا کتھائیں نہیں۔ ہݨ جنہاں بندہ کوں او پہلی ڳالھ یاد ہے، اتھائیں ویݨ سݨویساں۔ 6 محرم دا ݙینہہ ٹر تھیے، اے گھروں ٹرݨ لڳے، جنگ دا سامان چا کے، جنگی وردیاں، تلوار، تیر، نیزے، خود جنگ دا سامان چا کے پیا ٹردا ہا۔ ثعلبیہ ݙٹھا بھئی اے تاں کوئی لمبا سفر پیا ویندا، ایندے سامݨے ول آئیے، ایندے اڳوں ہتھ جوڑ کے آہدے، او اپݨی محکومہ سمجھئی نا، تیکوں جو میں آکھیا 11 محرم کوں میݙے گھر میݙا مرشد حسین آسی، تیکوں بھل ڳئی ہے؟ اے کمینہ آہدا نہ بھل ڳیا۔ آہدی ہے تے وت کتھاں پیا ویندا ہے؟ آہدے میں جنگ تے پیا ویندا۔ آہدی ہے جنگاں تے تاں لڳ ویندے نے کئی کئی مہینے تے کئی کئی ہفتے، تے انوں 11 محرم کوں تاں میݙا مرشد حسین آ ویسی۔ ایں حرامی جیڑھا جواب ݙتا، میݙی زبان اچ طاقت نہیں، میں ہکی دفعہ آکھساں، اڳوں تیݙے مقدر دی ڳالھ ہے، تیݙی عبادت ہو ویسی۔ اے زمین والے پاسے منہ کر کے کمینہ آہدے، گھبرا نہیں، میں 11 محرم دیگر توں پہلے ول آساں، جیڑھا ساݙی حکومت دا باغی ہے، اوندی فوج تھوڑی ہے۔ 11 دی دیگر پہلے ول آساں، اوندی فوج تھوڑی ہے۔ آہدی ہے بس میں تیݙی منت کرینی ہاں، دیگر تک پہنچ ونڄیں، جو دیگر توں بعد میݙا لڄپال میݙے گھر پہنچ ویسی۔ اے پہنچا کربلا، چڑھ پیا 10 محرم دا ݙینہہ۔ جیڑھا بندہ مجلس شروع تھئی ہے تے حالے تک عبادت نہیں کر سڳا، مالک زبان ٻولݨ واسطے ݙتی ہے، ذکر اچ ٻولا کر، عبادت ہے۔ میکوں ٻول کے ݙسا، کربلا جنگ تھئی ہے یا ظلم تھئی ہے؟ جنگ نہ ہا، ظلم ہا۔ ہک ݙینہہ اچ کئی ظلم کیتے نے، سید کٹھے نے، سید لٹے نے، سر تن توں جدا کیتے نے، لاشاں تے گھوڑے دوڑائے نے، خیمے جلائے نے۔ 10 محرم، غریباں تے جݙاں ظلم کر کر تھک ڳئن، جیڑھے کٹے ہوئے سر ہن، سر جدا کیتے ہن، انہاں حرامیاں نیزہ تے چا چھوڑے ہن۔ پتھراں چ میں نہ پیا پڑھدا، جیندا گوشت دا دل ہے، دعوت مکاݨ دی پیا ݙیندا۔ سر نیزہ تے ہک رات رہن کربلا۔ ݙینہہ ابھرے 11 محرم دا۔ 11 محرم آلے سر سانگاں تے، سانگاں انہاں ملعوناں دے ہتھاں دے وچ۔ مقدر آکھاں چاچا یا نصیب آکھاں، غربت آکھاں، کتنے لفظ تبدیل کراں تے تیکوں سمجھ آسی۔ بتول دے ٻچڑے دی اپݨی قسمت، تسے حسین دی سانگ ہی خولی دے ہتھاں چ آ ڳئی ہے۔ مظلوم حسین دی سانگ ایں خولی ملعون دے ہتھاں چ ہے۔ سانگاں تے سوار مقتول تے مقتولاں دیاں بھیݨاں محملاں چ۔ پتہ نہیں کتنے عزاداراں دی ہائے نکل ویسی۔ میں اڳے وی آکھے، ہک سلطان بزرگ ذاکر دی مجلس ہے، لوگ ٹر ویندن تے لفظ رہ ویندن۔ اے لفظ وی جیندا ہووے، میݙی کوشش ہوندی ہے نہ چاواں۔ درجات بلند ہوون ملک خورشید عباس پہوڑ صاحب دے۔ او فرمیندے ہن، عزادارو، اے جیڑھی نا سواری دی ونڈ کیتی ہے نا، 11 محرم کوں کربلا چوں ٹردے ویلے انہاں حرامیاں جیڑھی ترتیب کیتی ہے، جیڑھا سانگ تے ہا او سوکھا ہا، جیڑھی محمل اچ ہا او اوکھی ہا۔ محمل آلی، نوکر چاچا، محمل آلی اوکھی۔ سانگاں تے سر، 11 محرم آلے ݙینہہ قافلہ گھن کے ٹر پئن۔ طبل وڄدے آندن، ناچبے نچدے آندن، شرابی شراباں پیندے آندن۔ اے اپݨی ظاہری خوشی دے نغارے وڄیندے آندن۔ مقتول سانگاں تے ہن، بھیݨیں چپ کر کے محملاں چ ݙیہدیاں آندیاں ہن، قاتل ہسدے آندن۔ پتہ نہیں توں کیا سݨن دا عادی ہیں۔ اے قافلہ روانہ، ٹردا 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 ݙینہہ لہوݨ دے قریب ہا جو کوفے پہنچن۔ ݙینہہ لہوݨ دے بابا جی قریب ہا، کوفے پہنچن۔ اعلان تھی ڳیا حاکم دی طرفوں، جیڑھے مقتول دا سر جیڑھے ظالم دے کول ہے، او سر گھن کے اپݨے گھر لڳا ونڄے۔ جیڑھے ویلے ݙینہہ ابھرے سر گھن کے لڳیا وئے، تساں سر ݙیوائے، اساں انعام ݙیسوں۔ ہر ظالم ٹر ڳیا۔ اے خولی ملعون بھی عالیہ سئیݨ دے تسے بھرا دی سانگ چا کے اپݨے گھر دو ٹرے۔ ہݨ میں تہاکوں تکلیف ݙیساں، میکوں ٻول کے ݙسو، ثعلبیہ نال کݙݨ دا وعدہ کیتا ہیس؟ 11 محرم دیگر توں بعد میݙے راہ ݙیکھیں۔ ہݨ سانگ تے چا کے اے حرامی اپݨے دروازے تے آ کھڑے۔ ایندے ذہن چ خیال ہے، اپݨے آپ کوں آہدے، جیکوں توں سانگ تے چائی ودے، اندر تاں ایندیاں انتظاراں پیاں تھیندیاں۔ اندر تاں ایندے راہ پئے ݙکھیندن۔ ظلم بچ چاچا کوئی نہیں ڳیا۔ ایں کمینے سینے دے برابر سانگ کیتی ہے۔ انہاں زلفاں چ ہتھ پایس، جیڑھا ہک وال ترٹیا، ماء سارا سارا ݙینہہ روندی رہ ویندی ہے۔ سانگ زمین تے بھکائیس، سر ملک صاحب پشت دے پچھوں چھپایس، دروازے تے دک الباب کیتس، در کھلے، ثعلبہ سامݨے ایندے پاسے ݙیکھ کے آہدی، چرک تاں اوہے جیڑھا تھی ڳیا ہے۔ دیر تاں اوہے جیڑھی تھی ڳئی ہے، ہݨ گھر نہ، جلدی کریں بازار چوں پتہ کیتی آ، متاں کہیں منزل تے میݙا مرشد حسین آ ڳیا ہووے۔ ݙیکھو سمجھ پئی آندی ہے، متاں کہیں منزل تے میݙا مرشد حسین آ ڳیا ہووے۔ اے کمینہ ݙیکھ کے آہدے، تیݙے شہر اچ آ ڳئے، تیݙے گھر آ ویسی۔ میں جنگ دا تھکا ہویا، میݙا بستر ہی بݨا، میݙا کھاݨا گھن کے آ۔ اگر ایں دیر اچ تیݙا مرشد نہ آیا تاں میں بازار اچ تیکوں خبر گھنا ݙیساں۔ ایکوں جو اپݨے لڄپال حسین دی تانگھ آئے، جلدی دے نال دوڑی ہے، ایندا بستر بݨاوݨ اچ لڳ ڳئی ہے، ایندا کھاݨا بݨاوݨ اچ رجھ ڳئی ہے۔ اے حرامی جیڑھا سر لکائی کھڑا ایں سینے دے سامݨے کیتے، اپݨے آپ کوں آہدے سر ہی لکاوݨا ہے۔ ثعلبہ کوں وی پتہ نہ لڳے جو فجر میݙا انعام ضائع نہ ہو ونڄے۔ اس سر چھپاوݨ دی خاطر سڄے کھٻے ݙٹھے، ہر پاسے ݙٹھے۔ ایکوں گھر دے کونے دے وچ، مکان دے کونے دے وچ ہک حرامی کوں ہک تنور نظر آیا ہے۔ اے سر چا کے تنور آلے پاسے ٹر پیا ہے۔ ٹردا ٹردا تندور دے کول آ کھڑا ہے۔ میݙا تیݙے اتے سوال ہے، ماء دی جھولی چوں جو حسین دا عزادار ہیں، ایں حرامی تنور اچ سر رکھے یا چھوڑ ݙتا ہے؟ ایں سر تنور اچ چھوڑا ہے۔ ہݨ ٻول کے ݙس، جیندا سر تنور اچ آیا پیا، اے کوئی تنوراں اچ سمݨ دا عادی ہا؟ اے مہر نبوت دا سوار ہا، جبریل دے پراں تے آرام کریندا ہا۔ ایں حرامی سر تندور اچ رکھے، اپݨے بستر تے آئے۔ زوجہ سردار صاحب دے سامݨے کھاݨا رکھے۔ اے ہݨ کھاݨا کھاوݨ ٻہہ ڳئے۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی ہے، ظالما، جے تک میݙا سخی حسین میݙے گھر نہیں آندا۔ لاکھاں دی وستی آلیو، جیڑھے بندے کوں سمجھ پئی آندی ہے، جے تک میݙا سخی حسین میݙے گھر نہیں آندا، اتنے تک میکوں جنگ دا حال تاں ݙے ٻیٹھے، اے جنگ کتھاں تھئی ہے؟ حرامی آہدے کربلا تھئی ہے۔ اچھا، جنگ کربلا تھئی ہے، جیندے نال لڑے وے، او کتھوں دا وسدا ہا؟ اڑدے تے جھکدے لہجے نال آہدے، وسدا تاں مدینے دا ہا۔ آہدی ہے، وسدا مدینے دا ہا۔ تہاݙی فوج کتنی ہئی؟ چاچا، اے کمینہ ݙیکھ کے آہدے، ساݙی فوج ہئی 9 لکھ۔ ذہن کوں حاضر کر تھوڑا جیہاں، فوج 9 لکھ۔ آہدی، اچھا، تے جیندے نال جنگ لڑے وے، جیڑھا تہاݙا دشمن ہا؟ کمینہ سر جھکا کر کے آہدا ہے، اوندی فوج 72 ہا۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی ہے، کوفے آلے وݙے ظالم، 72 تے 9 لکھ دا جوڑ تاں کوئی نہیں۔ اے حرامی ݙیکھ کے آہدے، توں پردہ دار ہیں، توں گھر ٻیٹھی ہیں، تیکوں پتہ کوئی نہیں۔ توڑے اوندی فوج 72 ہا، اوندا ہک ایہو جیہاں جرنیل ہا، جیندے ݙر توں 9 لکھ سمدے نہ ہن، اونکوں تاں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ واہ، نوکر ہاں چاچا، نوکر ہاں، ایویں حق بݨ، نوکر ہاں بابا، نوکر ہاں، جوانی نصیب ہووی۔ اونکوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ آہدی، اچھا، وسدا مدینے دا، فوج 72، اوں غریب دا نام کے ہا؟ اوندا ناں کے ہا؟ خاموش ہے۔ آہدی، آخر بادشاہ جو ہا، جیندے نال تہاݙی جنگ لڑی ہے، اوندا کوئی نام تاں ہوسی۔ اے کمینہ زمین آلے پاسے ݙیہدے، سوچیندے، کیا آکھاں؟ جݙاں تریجھی دفعہ آکھس، اوندا نام کے ہا؟ زمین آلے پاسے ݙیکھ کے دھیمے جیہے لہجے نال آہدے، اوں غریب دا ناں تاں حسین ہا۔ جیڑھا حسین کوں رووݨ آیا ٻیٹھے، ڳل اوندے نال ہے۔ اوں غریب دا نام تاں حسین ہا۔ ایندے پاسے ݙیکھ کے جو ظالما، میݙے مرشد دا ناں۔ آہدا، حیا چا کریں ہا، میݙی سیݨ تیݙے حق اچ دعا کرے ہا۔ میݙی مخدومہ، تے نوکر ہاں چاچا، لکھ دفعہ آکھاں، میݙے مرشد حسین دے نام دا حیا چا کریں ہا۔ میݙی مخدومہ تیݙے حق اچ دعا کرے ہا۔ او وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت کوں رووݨ آلے لوگو، اے ڳل تبدیل کرݨ لڳے۔ درجات بلند ہوون حاجی مقبول حسین ڈھکو دے، 2015 چ بکھر باڑی دے اتے انہاں لفظ آکھے، انہاں دے حصے دی مجلس مک ڳئی ہئی۔ میں اے لفظ پڑھدا ایں واسطے پیاں جو ایندا ثواب انہاں دے روح کوں پہنچسی۔ او پئے پڑھدے ہن، اسے دوران ثعلبہ دی نگاہ ایندے ہتھاں تے پئی ہے۔ ایندے ہتھاں توں خون پیا ڈھاندا ہا۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی، او ظالما، اے کیجھی جنگ لڑݨا ہے؟ جنگ تھئی ہے کربلا، توں آیا کوفے، کوفے توں اپݨا گھر، اپݨے گھر توں اپݨا بستر، تیں خون آلود ہتھ نہیں دھوتے، تیکوں ایݙی بکھ تے پیاس ہا، تیں کھاݨا شروع کر گھدے۔ اے حرامی آہدے، ثعلبیا تیکوں کیا ݙساواں، کربلا توں کوفہ، کوفے توں گھر، گھر توں بستر تک میں ہر جاہ تے کوشش کیتی ہے، خون نہیں لہندا۔ ہݨ اٹھی کھڑی ہے، ایندے پاسے ݙیکھ کے آہدی، حرامی نہ لکا، میکوں سچ ݙسا، اے کیہو جئے بے جرم کوں کٹھے جیندا خون ہتھ دھوتیاں ہی نہیں پیا لہندا؟ نوکر ہاں چاچا، ایہو اتنا ہی چاہندا ہم، نوکر ہاں بابا، نوکر ہاں، جوانی نصیب ہووی، نوکر چاچا، لکھ دفعہ آکھاں، اتنا ہی چاہندا ہم۔ کیہو جئے غریب کوں کٹھئی، کیہو جئے مظلوم کوں کٹھئی، جیندا خون ہتھ دھوتیاں ہی نہیں پیا لہندا۔ اڄاں اے کوئی ڳالھ کرے ہا، اڄاں اے اپݨی گفتگو تبدیل کرے ہا، ثعلبیہ دے کناں تے ہک ویݨ آئے۔ آواز پئی آندی ہے، ماں کتھ کتھ رووی۔ ݙکھا جیہاں ویݨ آ، تڑپ ڳئی۔ جلدی دے نال اپݨے صحن اچ آئی اے، سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، نظر کوئی نہیں آیا۔ جلدی دے نال ٹری اے، آفتاب پاݨی دا بھریا، اس باوضو ہوئی مصلیٰ عبادت تے آئی۔ ݙو رکعت نماز حاجت پڑھݨ دے بعد ہتھ دعا دے چائے نیس، ہتھ دعا دے چا کے ٻیٹھی آہدی ہے، میݙا اللہ نوکراں کوں بھلیندے تاں نہیں، وعدہ دے تاں سچے ہن۔ میݙا اللہ ڳالھیں ایندیاں وی عجیب ہن، وعدہ اوں غریب دا ہی اڄ دے۔ آہدی ہے، میݙا اللہ جنگ کربلا، وسدا مدینے دا، نام حسین، فوج 72۔ میݙا اللہ شالا میݙے مرشد حسین دو خیر ہووے۔ اڄاں ایندی دعا نہیں مکی، ایندے کناں تے ݙوجھا ویݨ ہے، ماں خولی دے تنور اچ رووی، کوفے دے بازار رووے۔ نوکر ہاں چاچا، لکھ دفعہ آکھاں، ماں کوفے دے بازار رووے یا خولی دے تندور رووے، ایݙا ݙکھا ویݨ آئی، تڑپ ڳئی۔ جلدی دے نال مصلیٰ چھوڑے، اپݨے ٻاہر آئی اے مکان دے۔ آ کے سڄے کھٻے ݙٹھا اس، اپݨے تندور والے پاسے نگاہ کیتی اس، نور دیاں لائٹاں نکلدیاں نظر آئیاں۔ جلدی دے نال تنور دے نیڑے آئی اے، جݙاں آ کھڑی اے تاں تنور اچوں رووݨ دی آواز پئی آندی ہئی۔ ہکل مار کے آہدی ہے، بی بی، اللہ دے ناں تے ݙسا کون ہے؟ تنور کوئی رووݨ دا مقام تاں نہیں۔ آ ٻاہر نکل آ، تیکوں مسند لا ݙیندی آں، قالین وچھا ݙیندی آں۔ آواز پئی آندی ہے، ثعلبیہ بھل نہیں، میں تاں تیݙے مہمان کوں ودی روندی آں۔ آہدی ہے، الامان، کون مہمان؟ فرمایا، ذرا نیڑے آ۔ جݙاں تنور دے نیڑے آئی اے، نگاہ کیتی اے، کیا ہک بی بی ہے، ہک ہتھ پاسے تے، ہک سر جھولی چ پاتا ہویا ہے، پیشانی تے بوسے ٻیٹھی گھندی ہے۔ ثعلبیہ دی آواز آندی ہے، بی بی، اللہ دے ناں تے ݙسا کون ہے؟ سر کیندا ہے؟ اوں ویلے آواز پئی آندی ہے، بھل نہیں، آ تیکوں میں ݙساواں، میں درداں ماری زہرا، تے اے میݙا نور العین، او مہمان جو ہے تیݙا رووݨ آیا، نال میݙے کر ویݨ۔ آواز پئی آندی ہے، ثعلبیہ بھل نہیں، اڄ وعدہ پورا کرݨ کیتے تے آ ڳیا ہیوی پیر حسین، او کل قیدیاں دی۔